Bonjour chers amis, merci de me rejoindre pour une nouvelle vidéo. Alors je profite de ma révision du cours la lexicologie que vous avez maintenant au programme d'S3. Et si vous ne connaissez rien, c'est l'occasion de faire sa connaissance. Restez bien jusqu'au bout de la vidéo pour la découvrir. Et si la vidéo vous plaisait, laissez un petit j'aime, ça me fait plaisir. Et si vous avez des questions sur le sujet, vous pouvez laisser un commentaire. Et vous pouvez évidemment abonner à la chaîne YouTube Art El Matar. Alors pour l'objectif du module, c'est faire connaître par l'observation, l'analyse et l'exercice les différents procédés de formation des mots en français et amener l'étudiant à distinguer les différents types de relations sémantiques entre les mots du français. إذا الهدف من خلال دراسة هذه المادة هو التعرف من خلال الملاحظة والتحليل والتمرين عن مختلف الوسائل لتركيب الجمل والتمييز بين مختلف أنواع العلاقات المعاني كلمات اللغة الفرنسية. Et on passe directement à la définition de la lexicologie. Car on a dans ce cours une introduction qui parle sur la linguistique en général et les différents types de la linguistique et ses branches. Mais ce qui nous intéresse maintenant, c'est la lexicologie. L'objectif de ce cours porte sur la lexicologie française. Alors, الهدف من هذا الدرس هذا بصفة عامة هو exactement بالضبط la lexicologie française. لأنه كل لغة في هذا العالم كاين واحد العلم اللي كيهتم بالدراسة ديالها بصفة خاصة، وحنا عندنا بالضبط هنايا لا لكسيكولوجي التعريف ديالها اون جينيرال، ولكن اللي كندرسو اكزاكتومون في هذا الموديول هي لا لكسيكولوجي فرانسيز. La lexicologie française, il peut être défini par rapport aux d'autres disciplines plus vastes dont elle n'est qu'une partie. La sémantique, dans l'objet et l'étude des significations linguistiques, et les mêmes branches de la sémiologie, qui traitent des codes de signes en général. La lexicologie alors fait partie de la sémantique qui est une branche linguistique, et le signe linguistique s'inscrit dans le cadre de la science des systèmes, à savoir la sémiologie. بمعنى أنه إلا بغينا نعرفو مادة ديال لا لكسيكولوجي خاصنا نعرفوها بارتباطها مع مواد أخرى أو علوم أخرى أوسع منها، اللي منهم لا سيمانتيك ولا سيمانتيك هو علم مختص بدراسة معاني الألفاظ والعبارات والتراكيب اللغوية. ولا سيميولوجي هو علم اللي كيهتم لنا بدراسة الدلالات والإشارات. إذن que ce soit la sémantique ou bien la sémiologie ou bien la lexicologie كلهم des branches من la linguistique اللي هي المادة أو العلم اللي كيهتم باللغة بصفة عامة. وهاد المواد بثلاثة هما جزء من la linguistique. La lexicologie كتجمع لينا هاد لي سيونس، هاد لي دو سيونس، لا سيمانتيك ولا سيميولوجي، وما كلهم علوم مختصين باللغة. كل واحد والاختصاص ديالو، كاين الاختصاص ديالو المعاني وكاين الاختصاص ديالو الدلالة، يعني المعنى وما يدل عنه. Alors, c'est quoi la lexicologie sur le plan étymologique? Alors, le terme lexicologie sur le plan étymologique vient des deux mots lexique et logie. Lexique, c'est l'ensemble des mots. Et logie, ça veut dire la science. Alors, qu'est-ce que ça veut dire la lexicologie? La lexicologie est l'étude scientifique de l'ensemble des mots d'une langue. La lexicologie est l'étude scientifique de l'ensemble des mots d'une langue. La lexicologie est l'étude scientifique de l'ensemble des mots d'une langue. La lexicologie est l'étude scientifique de l'ensemble des mots d'une langue. La lexicologie est l'étude scientifique de l'ensemble des mots d'une langue.
اذا هاد العلم ديال اللغه هو دراسه علميه كلمات واحد اللغه من وجهة نظر الأصل ديال الكلمة وتكوين الكلمة ومعنى الكلمة du point de vue de leur origine, de leur formation et de leur sens. وإلا جينا نشوفو بريسك هادشي اللي قرينا داك العام في لا ليكسيكوغرافي غير مني غنوصلو غادي نقول لكم شنو هو الفرق ما بين لا ليكسيكولوجي ولا ليكسيكوغرافي. Alors maintenant on distingue au moins deux grandes sortes d'études en lexicologie. Alors عندنا جوج ديال الانواع ديال هاد العلوم. La première est la sémantique lexicale. La sémantique lexicale s'intéresse à l'organisation sémantique du lexique. Elle analyse les différents sens des mots et les relations sémantiques qu'il entretient entre eux. إذن النوع الأول كيهتم لينا بدراسة تنظيم المعاني وتحليل معاني الكلمات والعلاقة بين هذه المعاني. والثانية la deuxième est la morphologie lexicale qui étudie les mots du point de vue de leur composition formelle. والنوع الثاني كيدرس لنا الكلمات من ناحية التكوين. La lexicologie a du rapport avec la lexicographie. Cette dernière discipline a l'élaboration des dictionnaires ou de langues. La lexicographie est à la lexicologie ce que la technique est à la théorie. Alors كيف ما شفنا العام اللي فات الموديول ديال la lexicographie هي مادة أو علم كيهتم لينا بدراسة أو بتكوين القاموس والقاموس إلا جينا نشوفو فهو أيضا كيهتم لينا بأصل الكلمة، معنى الكلمة، علاقات بين الكلمة، أضداد الكلمة، مفردات الكلمة إلى آخره. لكن شنو الفرق ما بين لا ليكسيكولوجي ولا ليكسيكوغرافي؟ لا ليكسيكوغرافي هي مادة تطبيقية طبقناها داكشي اللي كنقولو، أما لا ليكسيكولوجي فكيبقى غير نظري، غير الهضرة فوالا بحال هكا هو نظري. ou la lexicologie, la lexicographie تطبيقي. Alors la lexicologie est à la lexicographie ce que la technique est à la théorie. داكشي اللي كنقولوه في la lexicologie طبقناه في la lexicographie وحطيناه في قاموس. هذا هو الفرق. قال لك عاوتاني l'ensemble du lexique peut être scindé en lexique général au commun et lexique de spécialité qu'on trouve notamment les disciplines scientifiques et techniques, les métiers, les domaines d'activité, etc. L'étude du lexique de spécialité relève de la discipline de la terminologie que certains chercheurs appellent également la lexicologie spécialisée. بمعنى أنه هاد الكلمات هادو أو هاد المفردات كنقسموهم لجوج ديال الأنواع. ليكسيك جينيرال عام وليكسيك اللي مختص بواحد المادة معينة بمهنة معينة بواحد النشاط معين. إذن ليكسيك سبيسياليزي كيكون عنده علاقة بواحد المجال معين، يما مثلا الفيزياء عندها واحد ليكسيك خاص بها بحال قلتي الشون ليكسيكال ولا خاص بها. الرياضيات عندها واحد ليكسيك خاص بها. لا ريليجيون عندها واحد ليكسيك خاص بها. الكيمياء عندها ليكسيك خاص بها. اذا كاين واحد العلم اللي كيهتم لينا بمفردات اللي خاصه في واحد المجال معين، وكاين ليكسيك اللي كنقراو اون جينيرال بصفه عامه، يعني كاع الكلمات مخلط كلشي. وراه كنا حتى العام شفنا في لا ليكسيكوغرافي كاين ديكسيونير اللي خاص بواحد المجال معين، وكاين واحد ليكسيكوغرافي اللي كاين اون جينيرال في اي مو بغيتي كتقلب عليه. ولكن مثلا انت بغيتي انت مثلا غتخدم مثلا انت كتعلم شي لغه وبغيتي هذيك اللغه انت غتستعملها بزاف في مثلا في الفيزياء، انت عندك مثلا اجازه في الفيزياء كتمشي ديريكتومون لواحد الديكسيونير خاص بالفيزياء فيه فقط المفردات اللي خاصين بالفيزياء.
هكا ايضا هاد العلم هذا النظري فكاين عنده اختصاص فيما يسمى ليكسيك سبيسياليتي ولا كنقولوا ليه هنايا كيف ما قال لا تيرمينولوجي. alors la terminologie la terminologie ça veut dire lexicologie spécialisée, terminologie que certains chercheurs appellent également la lexicologie spécialisée. alors هادشي هو اللي عندك مهم تعرفوا في la lexicologie, la définition ديالها, l'objectif ديالها et les types ديال la lexicologie. ندوزو دابا نعرفوا بعض المفاهيم بسرعه باش ما نطولش عليكم لا فيديو بحال الفيديو السابقه. نلخصوا هذاك الشيء المفيد المختصر. on a le langage, la langue et la parole. d'abord le langage est une faculté propre à l'être humain. Il se manifeste dans sa capacité à communiquer ses pensées et ses idées à ses semblables. Ça veut dire le langage هو واحد الجامعة اللي كتخص لينا الكائن البشري والمعنى ديالها هي القدرة فقط ماشي communiquer directement ماشي se manifeste à communiquer. Il se manifeste dans sa capacité القدرة على توصيل أفكار للناس اللي كيشبهوا ليه يعني assez semblable l'être humain à un autre être humain. On ajoute que le langage est hétérogène. ما معنى hétérogène يعني متباين مختلف كل واحد واللونجاج ديالو كل واحد انا لونجاج ديالي مختلف على الاخر والاخر لونجاج ديالو مختلف على الاخر. À la différence du langage qui est hétérogène يعني وعكس le langage la langue est de nature homogène يعني متطابقة متشابهة كلنا عندنا نفس اللغة كلنا كنشابهو في نفس اللغة ماشي العالم كله عنده نفس اللغة لا ولكن اللغة الفرنسية هي اللغة الفرنسية. Alors à la différence du langage qui était hétérogène, la langue est de nature homogène dans la mesure où elle est extérieure à l'individu qui lui seul ne peut ni la créer ni la modifier. Autrement dit, la langue est un produit social de la faculté de langage qui se compose d'un ensemble de conventions adoptées par la société pour l'exercice de cette faculté. بمعنى إذن على خلاف هذه القدرة la capacité à communiquer ses idées à ses semblables هذه القدرة على توصيل الأفكار للناس اللي معاك في نفس المجتمع بطبيعتها متباينة مختلفة كل واحد وطريقته في توصيل الأفكار ديالو. طريقتي أنا مختلفة على ديالك وطريقة ديال الآخر مختلفة علينا حنا كاملين يعني hétérogène ça veut dire متباينة مختلفة لا تتشابه كل واحد وطريقته مختلفة على الآخر. au contraire de la langue est de nature homogène مطابقة كلنا عندنا نفس اللغة ماشي الموند كله ولكن على حسب كل مجتمع ولغته خاصة به. الفرنسية فرنسية الألمانية ألمانية إيطالية إيطالية. alors كل لغة مختلفة على الأخرى ولكن اللغة في حد ذاتها اللغة الفرنسية فهي لغة مطابقة لكاع الفرنسيين. كاع الفرنسيين عندهم pas la même manière de parler mais personne n'a la capacité de changer cette langue
فهمتوا؟ حتى واحد ما يقدر يبدل لينا هاد اللغه هادي، يضيف ليها ولا يزيد ليها ولا ينقص ليها. كندوي على الفرض. اما الا كان مثلا واحد الميثاق ديال مجموعه ديال واحد المجتمع ويديروا واحد الميثاق اللي اتفقوا عليه على انه يضيفوا او لا يزيدوا، وي، ولكن كفرد واحد لا، حتى واحد ما يمكن ينوض هكا راسو يبدل اللغه. اذا اللغه هو منتوج اجتماعي، لا لونغ est un produit social. هي عفوا mais en français voilà. منتوج اجتماعي من جامعة القدرة على توصيل الأفكار اللي كتكون من ميثاق اللي كيتبناه المجتمع، وهو اللي كيخلينا نتمرنوا على القدرة على التواصل. l'exercice de cette faculté. شنو هي لا فاكولتي؟ اللي هي لو لونغاج. كنتمنى تكونوا فهمتوا اشنو بغا يوصل لنا، اشنو بغات توصل لنا هذا الباراغراف هذا. وغادي نعطيكم واحد المثال في الاخر اللي فاش ندوي على لا بارول، وهو اللي غادي يقدر يوضح لنا الفرق ما بين لا لونغ و لو لونغاج و لا بارول اللي غنشوفو من بعد. Alors c'est quoi la langue? La langue est un système complexe qui se compose d'un ensemble de mots, ça veut dire le lexique, et les règles de fonctionnement, la grammaire. إذا اللغة واحد النظام اللي هو معقد كيتكون لنا من بزاف مجموعة من الكلمات، وهاد الكلمات كيتنظموا أو كيتكونوا من خلال قواعد. وفاش كنكونوا هاد النظام هذا كيمكننا أننا نتواصلوا مع الناس. باش نفسروا أكثر، هو في الاس ان ديالنا قرينا لو مو ou le genre ديال le mot, le nom pardon. شفنا بزاف ديال les genres, les noms communs, les noms propres, l'adjectif, la préposition. هادو كلهم كيتجمعوا لينا في les mots. و في S3 دابا اللي كنقراو فيها لا مورفوسينتاكس. هاد لا مورفوسينتاكس هي مجموعه من القواعد اللي تمكننا من اننا نجمعوا هاد الكلمات هادو بطريقه صحيحه اللي تمكنك من انه الاخر يقدر يفهمك. La parole est un acte individuel de l'utilisation d'une langue par un locuteur par le moyen de ses organes fondateurs, ce qui signifie que la parole varie selon les locuteurs et les situations de communication. Il a dit le langage c'est la capacité à communiquer. La parole c'est le فعل ماشي القدرة فقط، وإنما هذاك الفعل ديال la communication هو la parole بخلاصة. وكل واحد وكيفاش كيهضر est un individuel، ماشي بحال لا لونغ هي متطابقة متشابهة. لا بارول كل واحد وكيفاش كيدوي. كاين اللي كيقول مثلا الراء و ما كيقولش الراء نيشان. كاين اللي كيكون مثلا الاصل ديالو ما عرفت منين كيجيب لكنه مختلفه على اللكنه ديال الفرنسيين مثلا، او الامازيغ فاش كيدويو الطريقه اللي كيدويو فاش كيدويو بالعربيه الطريقه اللي كيدويو بها كتكون مختلفه علينا. يعني الا سمعتي مثلا شي واحد امازيغي كيدوي باللغه العربيه غتعرفوا بلي راه من اصل امازيغي، انت غتفهموا شنو كيقول وغتفهم فريمون بلي راه الطريقه اللي كيدوي بها او كيفاش كيدوي راه مختلف على كيفاش كدوي انت. باش نفهموا اكثر هاد العلاقه ما بين اللونغاج لا لونغ اي لا بارول غنديروا مثال ديال الكره. هذيك الكره غنديروها هي اللغه، هي لا لونغ. القدره على انك تلعب بالكره هي اللونغاج، وليفي ديال انه تلعب الكره ديال انه تلوحها ولا تماركي بها ولا هذيك هي لا بارول. وكيف ما كنعرفوا راه كل واحد وطريقته في كيفاش كيلعب الكره. كل واحد رونالدو مختلف على الطريقه اللي كيلعب بها في الملعب، مختلف على الطريقه اللي كيلعب بها ميسي في الملعب، ولكن في نهايه المطاف راه كلهم كيلعبوا بكره. هذيك مثلا كره برتغاليه وهذيك كره اسبانيه من اسبانيا، وهذيك كره ما عرفتش شنو صافي دير هذيك اللغه الاسبانيه وهذيك اللغه البرتغاليه، ولكن راه كتبقى كره في نهايه المطاف. ولا كاباسيتي لو لونغاج هي انه القدره لا كاباسيتي à communiquer ou bien à
jouer par le ballon, et ça veut dire la capacité à communiquer ses pensées et ses idées à ses semblables. إذا كنتمنى تكونوا فهمتوا هاد لا بارتي من لو كور لا بروميير بارتي دو كور دو لا ليكسيكولوجي. alors شفنا d'abord la lexicologie, puis les trois termes, la langue, le langage, la langue et la parole. نضبطوا بعد هادشي اللي اولي، ومن بعد ندوزو لشي حوايج اكثر عمقا. شكرا حيتاش كملتي لا فيديو حتى لهنايا. Alors n'hésitez pas à encourager la chaîne en laissant un petit j'aime. Abonnez-vous à la chaîne d'Aït Al-Matar en activant les notifications, et merci de nous avoir suivis. À très bientôt.